السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاݙی خیر کرے، اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ادبی سوچ۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ کیویں اڄ دا موسم لڳدا پئے؟ الحمدللہ کہ جیویں نارمل ہے سہی، شکر تے الحمدللہ۔ اللہ ایں گرمی دی شدت کوں وی پناہ ݙیوے۔ اللہ تمام معاملات تمام انساناں دے بہتر فرماوے۔ تے ہک تاں ہے کہ ݙوہڑا تہاݙے محبتاں دی نذر۔ جو ہݨ مالک غربت دور چا کر، میݙے پیارے فرض نکھڑدے پن۔ دوستو، اے اوں بندے کوں ݙوہڑا چنڳا لڳسے جیندے نال غربت ہوسے، جیندے نال کائنا ہوسے، اوندے واسطے فرلو ڳالھ ہوسے۔ ہݨ مالک غربت دور چا کر، میݙے پیارے فرض نکھڑدے پن۔ میݙے سارے رشتے ݙیکھ تے ہݨ میݙے سر تے قرض نکھڑدے پن۔ ہیں مرض نے میکوں مار ݙتے، میݙی ݙیکھ تے مرض نکھڑدے پن۔ جیڑھے اݨ کھٹ ݙیکھ تے جیندے ہن، اوہے بݨ لاغرض نکھڑدے پن۔ جیڑھے اݨ کھٹ ݙیکھ تے جیندے ہن، اوہے بݨ لاغرض نکھڑدے پن۔ تے صاف جنیجا نیتاں ہوندین، اتھاں ہر دم جتاں ہوندین۔ صاف جنیجا نیتاں ہوندین، اتھاں ہر دم جتاں ہوندین۔ جتھاں اݨ کھٹ سجدے تھیون، اوہے یار مسیتاں ہوندین۔ جتھاں اݨ کھٹ سجدے تھیون، اوہے یار مسیتاں ہوندین۔ ایویں ہک بند ٻیا دوستو، تہاݙے محبتاں دی نذر۔ جو تیکوں یاد ہوسے، تیݙی منت کرݨ تیݙے گھر تک ٹر تے آئے ہاسے، مجبور ہیسے، ساݙی نبھدی نی، تیکوں سارے حال سݨائے ہاسے، تیکوں نہ اصلوں احساس تھیا، تیݙے قدمیں نیر وہائے ہاسے، تیکوں اݨ کھٹ بھل ڳن سارے کم، تیکوں اݨ کھٹ، توں بھل ڳئیں اݨ کھٹ، میکوں یاد کھڑن، چنڳے اݨ کھٹ وقت نبھائے ہاسے، تیکوں بھل ڳن، میکوں یاد کھڑن، چنڳے اݨ کھٹ وقت نبھائے ہاسے۔ دوستو، کیویں شعر لڳے؟ کمال محبتیں دے ثبوت ݙیسو، چینل کوں سبسکرائب کریسو، دوستیں تک شیئر کریسو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو۔ میں تہاݙے محبتیں دی انتظار، تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔